السلام عليڪم دوستو مان آهيان سهراب سومرو ۽ توهان منهنجو چينل ڏسي رهيا آهيو سهراب سومرو جي نالي سان توهان جا ڪمينٽس به اچن ٿا ۽ وڏي مهرباني آهي توهان جي ڪجهه ڏينهن اڳ مان ويڊيو ٺاهي هئي هڪڙي ان ۾ ڳالهه ڪئي توهان سان گانن تي ته ڪهڙا ڪهڙا گانا ٿا ٺهن ڇو بيمار ڪيو اٿو يار انهن گانن اسان کي بيمار ڪري ڇڏيو مون کي توهان ڏسو ته هاڻي هن وقت نزلو زڪام بخار ٿي پيو آهي گانا ٻڌي ڪري ئي ٿيو آهي اهو جيڪو ٻه اڳ ۾ گانا توهان کي مان ٻڌايا ته ڪهڙا آيا جلدب وارا ۽ کوليان ٿو مينهن جو واڙو. هاڻي وري ٻه ٽي گانا ٻيا به اهڙا اچي ويا اٿو. ها ها هڪڙو ته وري اهڙو آيو آهي، او واهه ملان ڪم تنهنجا تعويذ ڏنئي ابتا سبتا. روز جانيء سان جهيڙو آهي منهنجو، پئسا واپس ڪر منهنجا. هاڻي ٻڌايس ڀاء تون ڇو تعويذن جي چڪر ۾ پيو آن. وري پئسا به ڀري هرڀرو هاڻي مولويء کي چئي ٿو پئسا واپس ڪر منهنجا، روز جانيء سان منهنجو جهيڙو آهي، تعويذ ابتا ٿي لڳا آهن. هاڻي اها شاعري وڃي بچي آ. وري ٻيو هڪڙو گانو آيو آ واٽس اپ گروپ مان او يار مون کي ريموو ڪيئي دلدار پرسنل ۾ به پيارا بلاڪ ڪيو اٿئي. تنهنجا ڪم ئي اهڙا هوندا. ظاهر آ واٽس اپ گروپ ۾ جو عجيب عجيب وڊيوز رکندي تون فوٽو رکندي هروڀرو جا ۽ تنگ ڪري ماريندي ميمبرن کي ته گروپ ايڊمن ته توکي ريموو ڪندو. پرسنل مان به بلاڪ ڪري ڇڏيندي. وري اهڙي اهڙي شاعري ڪن ٿا، وري اهي گانا به چون ٿا اهڙا گلوڪار. سمجهه ۾ نٿو اچي ته ڇا ٿيندو ۽ جيئن چئون ٿا اسان ته ڪا سٺي شاعري ڪا معياري شاعري هجي ۽ نئين ڪمپوزيشن ڪيو تيئن اهڙا وڌيڪ گانا اچن ٿا عجيب و قسم عجيب و غريب قسم جي شاعري آهي ان ۾ نه ڪا مطلب ڪو ان ۾ ڪا اصلاح آهي ماڻهن جي باري ۾ نه ڪو عشقيه شاعري به هلي ٿي ٺيڪ آهي نه ڪا ٻي ڪا ماڻهن جي انقلابي سوچ ڏيارڻ جي لاء ڪا شاعري آ، نه ڪو درد بيان ڪيا ٿا وڃن سنڌ جا يا اسان جي ملڪ پاڪستان جا يا عام سماجي مسئلا به کوڙ آهن اهي به ناهن ڪجهه به ناهي. پيار محبت جي باري ۾ به ڀلي شاعري کوڙ ساري پئي آ، ڪيترا ئي اسان وٽ ماشاء الله شاعر آهن اڃا تائين انهن جا ڪتاب به آهن شاعري ڇپيل آ توهان کڻو ڪمپوزيشن ڪيو ڪير روڪيو آ توهان کي. پر نه نه پوء به اهڙي شاعري ڪندا. هڪڙو ته ٻيو به وري گانو مان ٻڌو بيلچا ٺوڪيا ۽ مان الائي ڇا مطلب اهو هي ڪهڙي شاعري آهي يار ڇو بيمار ڪيو اٿو اڃا اهي گلوڪار ڳائين ٿا گانا وري سلام انهن کي جيڪي اهي گانا انهن کان ڳارائن ٿا وري اهي باقاعدي سوشل ميڊيا تي رکن ٿا پوري دنيا ۾ ڇا ميسج ٿو وڃي اسان جو سنڌ جي ثقافت جو ته اهي گانا وڃي بچيا آهن اها ولگيرٽي آهي ابتا سبتا گانا ٺهن ٿا ان ۾ عجيب قسم جي شاعري آهي مطلب ڇا آهي سمجهه ۾ نٿو اچي ڪجهه اهڙي شاعري هجي اهڙا گانا هجن جو اسان ٻاهرين ملڪن ۾ جڏهن اهي اسان جا هاڻي گانا وڃن ٿا اهي ٻڌن اهي خوش ٿين انهن کي ياد ٿي وڃن اهي گانا اسان جي ثقافت سان انهن کي پيار ٿي وڃي اسان جي شاعري سان انهن کي پيار ٿئي پر نه سائين واهه ملا ڪم تنهنجا تعويذ ڏنئي ابتا سبتا ۽ پرسنل گروپ مان به هاڻي مونکي ريموو ڪيو اٿئي واٽس اپ گروپ مان مونکي يار ريموو ڪيو اٿئي پرسنل ۾ به پيارا بلاڪ ڪيو اٿئي اها شاعري آ اها شاعري بچي آ وڃي ڇو بيمار ڪيو اٿو يار سمجھ ۾ نٿو اچي ته ڇا ٿيندو.